Welcome to my YouTube channel Anwar Ghulam آفیشل۔ ہنچو کہ من مدام گوشاں کہ ہرچ ہما برات و سنگتا ہنگتا منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل لائک نہ کتگ، سبسکرائب نہ کتگ، سو پلیز ہمے دمانا لائک بکنتی، سبسکرائب بکنتی، بیل آئیکن گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا ما نوکی ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی و دل بڈیا کت بکنے۔ من بالکل ہمے پیما، ہمے دابا، وشی وشی پنت و نصیحتیں قصہ، وشی وشیں گپ و خبر شما دیما آورت کت بکناں، شمارا انٹرٹین کت بکناں۔ منی برات و سنگتاں، منی مدام ہمے کوشش ایں، ہمے جہد ایں کہ ہرچ گپے چہ من وتی مسترینانی دپا، یک وتی شریں سنگتانی دپا آہانی دیوانا اشکناں۔ آ گپاں، ہبراں وتی کستریں برات، وتی کستریں سنگت، وتی کستریں گہارانی گوما شیئر بکناں۔ پرچا کہ ہما چیزیا کہ منا موٹیویٹ کتا یا منا سرپدی داتگ، من شریں راہیا اتکگاں یا شریں کارے کنگایاں، آ راہ من وتی کستریں براتاں، وتی کستریں سنگتاں، وتی کستریں گہارانی گوما شیئر بکناں۔ بیت کن کہ آہانی زندگی ہم چیزے تبدیلی بیت، آ وتی زندگی چیزے بہتری آورت کت بکناں۔ و من ہرچ گپ تہا، ہرچ گپے کہ من کناں، وتی گپانی تہا یک موٹیویشنل اسٹوری یا قصے ایڈ کناں، تاکہ ہما قصے ذریعہ وتی کستریں برات، وتی کستریں گہار و سنگتاں شرتر سرپدی دات کت بکناں۔ تو مرچیگیں قصے بندات کنگ یا قصے شروع کنگ چہ پیسر، انچو کہ من مدام گوشاں کہ ہرچ قصے تہا مئے شما واسطہ بلاہیں پنت و نصیحت ہستیں، بشرطے کہ ما شما ہما قصے شری سرا گوش بداریں، سرپد بیگ جہد بکنیں، وتی زندگی بہرش جوڑ بکنیں، یقین بکنیں منی کستریں برات و سنگتاں کہ ما شما ہمے قصے ذریعہ وتی زندگی باز بہتری و شریں تبدیلی آورت کنیں۔ مرچی مئے قصے عنوان ہے کہ وتی جند حیثیت۔ وتی جند حیثیت، وتی جند پجار۔ اگہ ما شما وتی جند حیثیت، وتی جند پجار ہلاس بکنیں، گڑا مئے شمئے وجود ہچ معنی نہ داریتیں کہ ما شما چی ایں، ما شما کئیں، مئے شمئے حیثیت چی ایں۔ انسان ہمائیں کہ وتی پجارا، وتی حیثیتا یلو مکنتیں۔ اے کسانیں گپاں من یک کسانیں قصے گوں ما شمارا سرپدی دئیگ کوشش کناں۔ امید کناں کہ منی کستریں برات و سنگت اے گپاں گوش دارنت۔ قصہ چوئے پیم منی برات و سنگتاں، ہستا یک مردے، آ مردا ہستا یک کروسیں ککڑے۔ آ مردا ہستا یک کروسیں ککڑے۔ اے مرد نیت یک روچے خراب بیت کہ اے کروس ہر روچ بانگ دا، من اشیا کشاں۔ بلے اشی کرا بہانہ نیستا کہ من کجام بہانہ بکناں کہ اے کروس کہ مدام بانگ دئیگیں، اشیا بکشاں۔ اگہ من وسرے کشانی گڑا لوگ مردم منا جست کناں، منا سوال کناں۔ گڑا اشی وتی دماغ تہا پہل بکنت۔ وتی دماغ تہا یک پلینے کت، یک سازشے کت۔ او اتک کروس کرا۔ کروس ء گوشتی کہ تو بانگ دئے۔ کروس ء گو ہو واجہ من بانگ دیاں کہ تاکہ شما چہ وابا پاد بیائے، شما نماز قضا مبی، شما وہد سرا وتی نمازا بکنے، وتی عبادتا بکنے، وتی اللہ وتی ربا یاد بکنے۔ گوشی بچار مرچیگا بعد اگہ باندا صبح تئی بانگ توار منی گوشاں کپت، من ترا ہلار کناں، من ترا کشاں۔ بیچارگیں کروسا اے گپ اش کتاں پریشان بیت۔ گوشی واجہ منا مکش۔ منا چہ بانگ دئیگا و شمارا وابا پاد کنگا وتی زندگی زیادہ عزیز ہے، وتی زندگی زیادہ دوست ہے۔ من مرچی بعد بانگ نہ دیاں۔ بلے اے مرد دلا ہمے گپ نشتگا کہ من اگہ کروسا گوشاں بانگ مدے، کروس الما بانگ دا، پرچا کہ کروسا وہ بانگ دئیگی گیں، کروس وتی عادتا مجبور ہیں۔ اگہ من گوشاں بانگ مدے، پدا ہم دومی صوبہ الما بانگ دا، وقتی کہ بانگ دا گڑا منا کشگا موقع رسیت کہ من گوشتک بانگ مدے، پدا بانگ داتا۔ دومی صوب بی مرد چماں پچ کنتیں، بلے چاری کہ کروس بانگ توار نہ بیتا، من کروس بانگا پاد نہ کتا، من ہنچو بوس کتا۔ اے کئیت ہما کروس ڈب کرا، چاری کروس بانگ و نہ داتا، بلے بیچارہ وتی عادتا مجبور ہیں، وتی بانزلکاں سرینگیں۔ اے مرد کہ کروسا گندی کہ بانگ نہ داتا، چا منی کشگا بچتا، گڑا زہرا پر بی گوشیتے کہ تو بانگ نہ داتا، بلے تو وتی بانزلکاں سرینگائے۔ گندے مان اگہ ترا دیت باند صبح کہ تو وتی بانزلاں ہم سرینگائے، من ترا ہلار کناں، ترا کشاں۔ بیچارے کروسا در رہے تو گوش کہ واجہ منا توبہ ہیں، تو منا بانگ دیگا مکن کتا، من بانگ نہ داتا، بلے من عادتا چہ مجبور ہاں۔ من وتی بانزلکاں سرینگا، تو منا بانزل سرینگا ہم مکن کنگا، من بانزل ہم سرینگا وتی بند کناں، منا مکش، منا وتی زندگی سک دوست ہیں۔ سیمی صوب بیت مرد پاد اتک، دیتی کروس بانگ نہ داتا، پرو چارانی کہ من بانزلانی سرینگا مکن کتا، بلے لازم اے وتی عادتا یلو نہ کن، وتی بانزلکاں سرینی۔ کہ چاری کہ کروس وتی بانزلاں سرینگا نہیں، بلے وتی گردنی میک کتا۔ لہتے کروس وتی عادتا مجبور ہیں کہ اے تو مکن کنے، چیزے نہ چیزے دگہ پیمے وتی راہ تبدیل کن، وتی کارا کنتے۔ بانگ دیگا مکن کتگا، بیچارگا بانگ دا وتی بانزل کو سرینتا۔ بانزلانی سرینگا مکن کتگی، نی بیچارہ وتی آتا مجبور شو وتی گردن میں کتا۔ یہ مرد زہرا پر بیت، دماغی خراب بیتا ہوں، وتی توکا گرست۔ گوشی من ترا گوشتگا وتی بانزل کا مسرین، تو وتی بانزلانی سرینگ یلو داتا، بلے مرچی تو گردن میں کتا۔ خبردار اگا من ترا دیت باند صبح تو وتی گردن میں کتا، من ترا ہلار کناں۔ یہ مرد یپے وتی دلا سوچ گیا کہ من شیا ہر چیزا مکن کناں، یہ لازم کنت، بلے کروس ہم بیچارہ چہ موت ترسا، موت سک گرانے، ہر پیمے جانوری بی یا انسانی بی یا تورینیت، او وتی راہ بدل کنتے۔ گڑا کروسا گوشت واجہ شر منا مکش، من وتی گردن سرینگا ہم یلو کناں۔ چارمی سوب بیت، مردا چم پاک کتاں سیدھا اتک چاران کروسا، بلے گردن میں کتا نہ کتا۔ وقتی کہ ڈب کرا اتک ہما جاگہ کروس، ہما ڈب توکا ہیں، چاری کہ کروسا نہ بانگ داتا، نہ وتی بانزلکاں سرینگے اور نہ کہ وتی گردن میں کتا۔ بیچارہ نکیک پیما نز کرتا یا کنڈوکا نشتگ۔ نکیک ہما کہ ہیک دنت نا، نز کرت و نشتا۔ ای مرد دماغ خراب باں کہ ایشا چطور بکناں کہ ما ایشا کارا گوشاں مکاں، ای بکنتی۔ آخر ای مرد دماغ یک ہما شیطانی خیالے کہتے ہیں۔ چی چاریت کہ اے کروس کہ چو بز بزگا نز کرتا، چو نکینک پیما نشتگ، نی ایشی دماغا آئیڈیا کہتے، گوشی ما اگا باند صبح پاد اتکاں، او کروس اگا تو ہیکے نداتگ، من تئی سرگا برن ترا ہلار کناں۔ نی بیچارگیں کروس گنتر پریشان بی کہ نی من ہیک چتو بدیاں۔ نی اے مردا و زانت پکا کہ کروس گرگ بیتا۔ پرچا کہ ایشی ءَ بانگ نہ دات، چالاکی کتی، ایشی ءَ وتی بانزلک سرینتا۔ بانزلک ءَ من سرینگا مکن کت، ایشی ءَ وتی گردن مکو۔ من گردن مکنگا مکن کو، ایشی ءَ وتا نکینک ڈولا نادیں تو نشت۔ نی وا مری یا ہیک بداں، ہیک نہ داں منی کشانے۔ مرد ءَ پشت مان دات، شو کروس ءَ گریوگ شروع کت، جتی وتی سر پہ ڈبہ، جتی پہ دیوال ءَ، گریتی، گریتی، سجیں شپ ای کروس ءَ پہ گریوگ گوست۔ حتیٰ کہ صبح بیت، ای کروس ءِ گریوگ ہلاس نہ بیتاں۔ ای صبح سرا کہ مرد چہ وابا پاد ات، ات ہمے کروس ءِ ڈب کرا چارتی، کروس ہنچو گریوگے، ہنچو گریوگے، سک گریوگے، بے اندازہ گریوگے۔ گڑا مردا بچکندے تو گوشتے، ہاں بیچارگیں کروس، گرگ بیتنی نا، چہ موت ترسا تو گریوگا ئے؟ کروسا درائینت گوشت، منی سنگت براتاں، یہ قصہ آخر ہیں، یہ قصہ کلائمیکس ہیں۔ یہ نقطہ، یہ پوائنٹ اگاں شما سرپد بیتے، گڑا بزاں یہ قصہ سرپد بیتے، لاسٹ ہیں۔ گڑا کروسا درائینت گوشت کہ واجہ ما موت ترسا گریوگا نہ ہاں۔ کروسا گوشت کہ واجہ ما موت ترسا گریوگا نہ، ما ہمے واسطہ گریوگایاں کہ چہ ہیک دیگا و مرگا شرترا کہ من بانگ بداتے بمرتیناں۔ کروس نی گوشگیں، نی کروسا ہوش کتگ کہ ہیک دیگ منی کارے نہ، من ہیک دات نہ کناں کہ پرچہ من کروس یا من نکینکے نیاں۔ نی کروس گوشی کہ تو منا بانگ دیگا مکن کتگا، من ہما روچی تی گپ مگپتیں و من وتی بانگ دیگ جاری بکتیں، من عزت گوں من مرتگتاں۔ نی من ہیک و دات نہ کناں، نی تو منا کشے، من بزدلی گوں من مراں۔ من چہ ہیک دیگا شرترا کہ بانگ بداتے بمرتیناں۔ بالکل ہمے پیما منی برات سنگتاں۔ اگر یہ قصے ما شما شری سرا سرپد ببیں کہ اگر کروسا وتی واجہ ءِ، وتی کشندہ ءِ گپ مگپتیں، ہما بانگے کہ داتگتی، مردمی پاد کتگتاں، مردماں عبادت کتگا وتی رب ءِ سہب سرا، اگاں اے مردا کشتگا، او وژنام تر بیتگا، دلیر تر بیتگا، بہادر تر بیتگا کہ بانگ داتگ، وتی کشندہ ءِ گپ نگپتگ، ہما کاری کہ یہ ذمہ بیتا، ہما کاری کہ یہ ڈیوٹی بیتا، بانگ دیگ، مردمانی پاد کنگ، آئی وتی کار کتگ، گوں ایمانداری گوما وہد سرا پاد کا بانگ داتگ و کشندہ کشتگ۔ بلے آ چہ موت ترسا، چہ مرگ ترسا، وتی زند ترسا، وتی بانگ دیگا یلو کنت، وتی بانزلکوانی سرینگا یلو کنت، وتی گردن مکنگا یلو کنت۔ آخرا نکینک بیت و نندیت، گڑا ہمے کشندہ گوشیت، نی ہیک بدے۔ چہ ہیک دیگا شرترا بانگ داتے بمرتے عزت دار تر بیتگا۔ بالکل ہمے پیما منی برات و سنگتاں۔ اگاں مردم مرگیگیں مردما، گڑا پہ عزت بمریت۔ اگاں مرگیگیں، پہ غیرت بمریت۔ اگاں مرگیگیں، پہ لج بمریت۔ اگاں مرگیگیں، پہ مردانگی بمریت۔ اگاں مرگیگیں، پہ وتی ہاکا بمریت۔ اگاں مرگیگیں، راستیں، تچکیں، حقیں مردمانی ہمراہداری کنگا بمریت، وژنام تر بیت۔ اگہ نہ، ہر چیزا کہ ابڑ بابی کہ من مراں، منا کشی، منا وتی زندگی دوست ہیں، من وتی فرضا، وتی ڈیوٹیا، وتی کارا یلو کناں، من بانگ دیگا یلو کناں، من گپ کنگا یلو کناں، من حق ہمراہداری کنگا یلو کناں، من درستیں چیزاں برداشت کناں، گڑا آخرا مئے حال چو ہمے نکینک پیما بیت، مارا آخرا گوشنتیں کہ گڑا ہیک بدیت۔ گڑا ہیک دیگا چہ شرتریں کہ ما شما بانگ بدے بمریں۔ اگہ اے قصہ منی برات و سنگتاں شمارا دوست بیت، گڑا وتی کستریں برات و سنگتانی گوما شیئر الما بکنتے۔ منی یوٹیوب چینل ہرچ ما برات و سنگتاں ہنگتا سبسکرائب نہ کتا، سو پلیز ہمے دمانا سبسکرائب بکنتے، لائک بکنتے، بیل آئیکن گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا من نوکی ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بہ، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی دل بڈیا کت بکنے۔ من بالکل ہمے پیما، ہمے دابا وشے وشے پنت و نصیحت قصہ، وشے وشے گپ خبر شما دیما آورت کت بکناں، شمارا انٹرٹین کت بکناں۔ دعا نہ تو کہ وتی برات، وتی سنگت، وتی چوک انور غلام یاد بکنت۔ اللہ میارے، بلوچ زندگ بات۔